ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2022-يىل 1-ئاينىڭ 19-كۈنى، ۋەتەنداش. ۋەزىيەت توغرىسىدا گەپ ئېيتساق، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ئورتاق رەئىس مەتيۇ، ئېنىڭدىن كېيىن جېيمىس ماكگوۋېرن، دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى، يەنى كىشىلىك ھوقۇق ۋالىيسى مىچېل بارچېلەتنىڭ ئىشخانىسىغا خەت يېزىپ، ئوچۇق خەت يېزىپ، ئولىمپىك مۇراسىمى بېيجىڭدا، قىشلىق ئولىمپىك مۇراسىمى بېيجىڭدا باشلىنىشتىن بۇرۇن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى جۇڭگونىڭ شىنجاڭدا يولغا قويغان سىياسىتىنى، يەنى كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىش سىياسىتىنى باھالاش دوكلاتىنى ئېلان قىلىش كېرەك. قوللايمىز، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى جىم ماكگوۋېرن، مارك لى. دۆلەت مەجلىسى ئەزالىرى، سىلەرنى قوللايمىز. بۇ تەرەددۇتۇڭلارنى ياكى ھەيدەكچىلىك قىلىشىڭلارنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى ۋالىيسى بارچېلەت خانىمنىڭ شۇ دوكلاتنى ئېلان قىلىشىغا ئىنتايىن تاللاپ ئېلىنغان پەيت. مەسىلەن، جۇڭگودا ھازىر بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك مۇراسىمىدىن بۇرۇن ئۇيغۇرلارنىڭ دەپسەندە قىلىنغان كىشىلىك ھوقۇقى توغرىسىدا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ شىنجاڭدا يولغا قويغان سىياسىتىنى باھالاپ يېزىلغان دوكلاتنى ئېلان قىلىشقا ھەيدەكچىلىك قىلدى دۆلەت مەجلىسى ئەزالىرى ۋە دەۋەت قىلدى دۆلەت مەجلىسى ئەزالىرى. بۈگۈن شۇ توغرىدا سىلەرگە لېكسىيە سۆزلەيمىز. ئاخىرىدا ئاندىن ۋەزىيەت مۇھاكىمە، ۋەتەنداش. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى شىنجاڭ توغرىسىدا دوكلات ئېلان قىلىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئەزالىرى قىشلىق ئولىمپىك مۇراسىمىدىن بۇرۇن بۇ دوكلاتنى ئېلان قىلىشقا ھەيدەكچىلىك قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا، ئوخشاشلا 1-ئاينىڭ 19-كۈنى جۇڭگونىڭ دۇۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. رەيتېرس خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا دۆلەت مەجلىسى ئەزالىرى 1-ئاينىڭ 18-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئىشخانىسى 2-ئايدا بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك مۇراسىمىدىن بۇرۇن جۇڭگونىڭ شىنجاڭدا يولغا قويغان سىياسەتلىرى توغرىسىدىكى دوكلاتنى باھالاش دوكلاتىنى ئېلان قىلىشقا ھەيدەكچىلىك قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى سېناتور مارك لى ۋە ئاۋام پالاتاسى جېيمىس ماكگوۋېرن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيسى مىچېل بارچېلەتكە ئوچۇق خەت يېزىپ، 2-ئاينىڭ 4-كۈنى بېيجىڭدا قىشلىق ئولىمپىك مۇراسىمى ئېچىلىشتىن بۇرۇن شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يۈز بەرگەن كىشىلىك ھوقۇق مەسىلىسى توغرىسىدىكى دوكلاتنى ئېلان قىلىشنى تەلەپ قىلدى. مارك لى ۋە جېيمىس مەكگوۋېرن دېموكراتلار پارتىيىسى مەنسۇپلىرى. جېيمىس مەكگوۋېرن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى. مېركېل ۋە مەنسۇبى دۆلەت مەجلىسى ئەزالىرىدۇر. دۆلەت مەجلىسىدە دۆلەت مەجلىسى مەمۇرىي دائىرىلەر كومىتېتى رەئىس ۋە ئورتاق رەئىسلىك ۋەزىپىسىنى ئاتقۇرىدۇ. مارك لى ۋە جېيمىس مەكگوۋېرن مۇنداق كۆرسەتتى: شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق توغرىسىدا دوكلاتنىڭ ئېلان قىلىنىشى ناھايىتى مۇھىم بىر سىگنالدۇر. يەنى ھەر قانداق دۆلەت كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلىپ، خەلقئارا تەكشۈرۈشتىن قېچىپ قۇتۇلالمايدۇ دېگەندىن بېرىلگەن سىگنال بولۇپ ھېسابلىنىدۇ. بۇنىڭدىن بۇرۇن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئىشخانىسىنىڭ بىر نەپەر باياناتچىسى 2021-يىل 12-ئاينىڭ 10-كۈنى مۇنداق كۆرسەتكەن ئىدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئىشخانىسى جۇڭگونىڭ شىنجاڭ رايونى ۋەزىيىتى توغرىسىدىكى باھالاش دوكلاتى پات ئارىدا تاماملىنىدۇ، دەپ كۆرسەتكەن. باياناتچى كولۋىلى مۇنداق كۆرسەتتى: بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئىشلىرى ۋالىيسى بارچېلەت كەلگۈسى بىر نەچچە ھەپتە ئىچىدە شىنجاڭ توغرىسىدا كىشىلىك ھوقۇق دوكلاتىنى ئېلان قىلىدۇ. مۇستەملىكە ئۇيغۇرىستان توغرىسىدا كىشىلىك ھوقۇق دوكلاتىنى ئېلان قىلدى. بەلكى بارچېلەتنىڭ جۇڭگونى زىيارەت قىلىش مەسىلىسىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئىشخانىسى جۇڭگو ئەمەلدارلىرى بىلەن ئېلىپ بارغان سۆھبەتتە ھېچقانداق ئىلگىرىلەش بولمىسىمۇ، جۇڭگو تەرەپ مۇنداق كۆرسەتتى: دوستانە زىيارەتنى ئالماشتۇرۇش، ھەمكارلىقنى ئاساس قىلغان زىيارەتتە قارشى ئالىمىز. پەرەز قىلىنغان جىنايەتچى شەكلىدە زىيارەتنى قوبۇل قىلمايمىز. بۇ خىتاينىڭ مەيدانىدىكى ۋەتەن.